Êvar baş, Xwedê we pîroz bike. Mesîh miriş tirbe radikirin. Mesîh însanî miriye jin ve heyetek ecer didaye. Em kî nika bi hev re bixwînin. Çû Mesîh qîzê reîs mecme yayarê ji mirinê jin ve rakir dimirî. Teqrîben mir yanî xeber ji ji bavkê qîzker hat û qîza gênde mir û Mesîh jî çî qîza gênde jin ve ew kir ecer kir yanî heyetek ecer de rihekî ecer de heta jin ve îşî li vê dinyê. Fehm kene ku bi hev re ji Încîl Metta bixwînin Îshahê nehê û ayetê 10 û 8 de û ê 10 û 8 de û nehê ji Încîl Metta em kê bixwînin û paşê jî em kê herin Încîl Luqa Îshahê 8 û ayetê 40 41 û paşê em kan derek de bixwînin 49 jî em kê bixwînin. فمن هو بخوين الفدارة ده آياته وبينما كان يقول هذا إذ رئيس للمجمع يايارس نوفي عندي يايارس بس نوع من اللغة دو ببينن قد تقدم وسجد له قائلا يعني رئيس مجمع هو تيجا مسيح وج مسيح رو سجداتك المسيح رو سجداتك يعني ام انسان بشر زانن انه خدای را تن را ام سجده دکن و این بینن اد اسلام اد پر ادیان هانه داغل میدکن سری خو العرضه دخینن يعني سری خو دا دخن عرضه فج خدای را سجده دکن. ف لورجي رئيس مجمع هو تيجي مسيح را سجده دکن لانه ایمانه گنده زانه مسيح کیه چیه. اره گوچه وی بمسيح را ابنتي الآن ماتت وخزام مر نكو ولكن تعال والمسها بيدك فتحيا. فأقام يسوع وتبعه معه تلاميذه. جواره بس دستی خو پیگینه و چه فتحيا جواجم و بعيشة يعني. فقط لمساك دخوازه. ولكن تعال والمسها بس ور دستی خو پیگینه بيدك بدستی خو وانا بس دستی خو پیگینه فتحيا. يعني قل إيمانه رئيس مجمعنا چه قصة إيمانه گنده ما كان بيسوع المسيح وديه أفا دغو مسيح لسر عرضه ملات هونوكي بي فيرا فرق هونوكي بي. فمنو کار انجیل لوقا اصحاح 8 آیت 40 دو همه بخوینن. آيات تشيلي دو ولما عاد يسوع لفداري متى تمام ناكر لأنه بخو مسيح پشتی وی هاد ور هانا دان کر در پشتی وی مسئله ده چه بی فمسیح جوی مسئله رئیس مجمع بریوا او بیم فات عطلاندن يعني خو مسيح دهات في جامعة اوه رئيس مجمع مولا گنده معنی قیزه گنده بس مشکلاک دن ویرا چه بی سر لوی مشکله حی بخونه مشکله بی اینا که اوجی معجزة بي أرى شفاء نازفة الدم. وإذ امرأة مصابة بنزيف دموي منذ 12 سنة قد تقدمت إليه من خلف. يعني مسيح بريفو تشي مولي رئيس مجمع جنكك بداود سال بالنزيف يعني تم ورا نزيف شده بيد خوینه ورا وانا وعد من از نکات خوازم وارم لانو دو مسئله دن كابم انه جنك تم ورا نزيف شده به فتم خوینش گنده درجه جداو دو سالا دا فهاو هات بمسيح قارت وشفاء بي ودار ولو مسيح دوردا يعني هات سكناندن ودار ولو متى تاولدان درباسی و مسئله بی. فام که ورن انجیل لوقا بخوینه لوقا هاوجي تلميذ مسيح ام كد ام كساكن ويتش صورن يعني هر تلميذ كي مسيح دچ عفوانا وحر يكي لذلك بمسيح ربي. فلوقا جي دبتشه ولما عاد يسوع رحب به الجمع لأنهم كانوا كلهم يترقبون عودته. وإذا رجل اسمه يايارس رئيس مجمع وهو رئيس للمجمع قد جاء وانطرح عند قدمي يسوع وتوسل إليه أن يرافقه إلى بيته لأن له ابنة وحيدة عمرها حوالي 12 سنة داود سوليا وقد أشرفت على الموت. وفيما هو ذاهب كانت الجموع تزحمه. وين دغو مسيح برافو دشي باش شفاء نزيفة الدم. ام نوخين النكوي ام كوارن آياته اتشلو نه بخوينن. وبينما كان يتكلم جاء مبعوث من بيت الرئيس المجمع ويقول له ماتت ابنتك. فاتن برئيس مجمع روغوتن نقيزات أمر لا تكلف المعلمة بعده. يعني جو معلم كيا مسيح جو نا حوجيك يعني مسيح هنا. وإذ سمع يسوع ذلك كلمه قائلا لا تخف آمن فقط. Fetencu ibnetuke. Mesîh jî bi reîs mecma re got çi? Got feqet got çi vê re got metirse feqet îman ke. Bes îman ke fetencu ibnetuke. Got qîzê te xilas bibe. Yani mirinê yani ji mirinê xilas bibe. Feqet îman ke. Fero ez jî bi te re dibim îman ke bi Yesû el Mesîh û bibîn çi mucîzeke di heyatê te de çêbin, bibîn çi Xwedeke derbas heyatê te be. Lano Xwedê bi şûrê xwe bi me re kar dike, Xwedê bi Mesîh bi me re kar dike derbasî heyatê me dibe. Fereke pê di Mesîh. Avil bi derê Mesîh vê re we dibe. Feqet dibe amên feqet. Bes îman ke. Bes îman ke nû Mesîh wî heqê gunehê te da, nû wî tu xilas kir. Wanokî tu îman ke tê xilas bibe. فتنجو ابنتك ولما وصل إلى البيت لم يدع أحدا يدخل معه إلا بطرس ويوحنا ويعقوب وأبا الفتاة وأمه. تلاميذ خو بوفكي قيس كيفا بهافرا درباس مول بون بس هاونو دخواست ورا درباس مول ببن. وكان الجميع يبكونها ويندبونها. يعني الفدارج عم دبينن وضع انه ملات يعني خدانت مولد ددي جرين سارخيس كدول مر. فقال يسوع جوتشا لا تبكوا ما ديجرين إنها لم تمت بل هي نائمة. مسيح بجنديارا جوت جو ما ديجرين دار جوتش نابية بس إنه خاو كريا. فضحكوا منه بمسيح كانين يعني أبو مريا وتوتي دبي خاو كري فبي كانين لعلهم إنها ماتت. لعلمهم إنها ماتت مريا. ولكنه بعدما أخرجهم جميعا أمسك بيدها ونادى قائلا يا صبيتي يا صبية قومي. فعادت إليه روحها ونهضت في الحال. فمسيح بدستي قيس قرت وقرابة بشتي فعادت إليه باشر رحي واقس كيف تلي جنديه ونهضت في الحال. وباش دوي داقد الرابي سرخوش مرن رابو. وأمر أن يقدم لها طعاما. ومسيح أمر كرنو خورنه هنن جقيس كرو. فدهش والدها بوفكي جنده واو واو يعني فرنتي هوش بي. ولكنه أوصاهما إلا يخبر أحدا بما جرى. و نو را گفت گناه مشون به کس کراودن چه بینه کنه چون معجزه مبارک چه کرد. لانه مسیح ناوتیه خو ببینه خو وان گل لازم معجزات چه دکم و در و هنکی نا مسیح وقتی تخلاص که انسان کی متواضع نو کی غیری خو ما معجزات کری و ما معجزات کری و کس کی ندیه. فمسيح لفر حركة رد بك أسرع والمادة وبس وانو كيف يسوع المسيح اشتحازك هات حق گناه دون هات تخلاص کر ایمانت مسیح تخلاص دکه ور انجیل بخوینه معنات هین ناس که و بان خدا که به ریک راستی بشیمه بکه. کتابه تاتنه کانش مرا سر خواست رقم دو یازده که امه بهاور دان کن کتاب بلاش امه تاگینن. ساعت تا خوش.